السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش۔ اڑے بچہ تئی یار۔ اشیں یار۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش سلامت بات۔ سبسکرائب کرے مئے چینل والا داؤد۔ مرچی پکنک مئے آزیان ہے کہ او ما آرت بیال کتا۔ مرد نام واجہ محمدی۔ ہاو، دیما شمار پیش دار۔ آرت بیال کتا سکتا۔ سالوں کے، سالوں کے عامر جان، سالوں کے، سالوں کے، سالوں کے سامر جان، سالوں کے۔ سائیں بیا اے ناکو دوشنبے پلا ناکو مجید اے آزیانہ دروازگے ماشاءاللہ پر کرتا و ڈولداریں۔ ابا دوشکو جی۔ ہاں، ابا دوشکو جی۔ ای دوشنبے بلوچ۔ اے وجہ آزیانے کلیں سنگتاں، خاص میر عارف، خاص پہ میریں احمد ساچان بلوچا۔ اے وجہ ابا مجید صاحب پلیں۔ آہا، ماشاءاللہ، ماشاءاللہ، چو بہارگاہ وا۔ مچاں چا چو آباد۔ ہمیش۔ ابا شاکر، ای کئی ملکیں ابا؟ اے بابا دوشنبے ملکیں۔ ای ابا دوشنبے ہمیشہ خاران اتکا؟ ہاؤ، ہاؤ۔ آہا۔ ای بابا دیرگیں مردمے آزیانے، ہاں؟ ہاؤ بابا، گرد مردی جتگاں بابا، ٹھیٹی مردی۔ ہاؤ۔ ٹماٹران، ٹماٹر، پٹاک، دگہ چی کشی ابا؟ دگہ بازیں پیماز، پیماز کشی۔ آؤ۔ باز وش، باز وش بھائی، پیماز رتی تومک مومک ظاہر ہے وا۔ اے کئی پلے ہمیں۔ اے ہما فلم کشی ابا، کئی ہمیں بارے نا۔ سائیں، تئی پلے بابا، ہمیں تومک مومک، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واجہ۔ واجہ دوشنبے صاحب نماز آں۔ واجہ زاہد صاحب اے۔ ہما بلوچی چاتے ابا سنبھالے میں موبائل مروتیں گڑا ای مزنی چاہی۔ آ، بلوچی چاہی با۔ ای چاہا۔ ای ابا انجنی۔ ابا، ای واجہ میں واجہیں کماشیں اشیا، یعنی تقریباً مارا ہوش کن، 30 سال منی عمریں، ای واجہ ہمیں ملکانیں، ای نشتہ، واجہ خارانا؟ آوارانا، واجہ دوشنبے صاحبی، شا ماشاءاللہ، ای ہر وقت ماشاءاللہ پیمازاں کشی، پیماز بہترین پیمازاں دا آزیانے۔ واجہ ای پیمازاں بارہ چیزی گپی بجان۔ من نزانی گپ۔ ہچ، ہچ گپ نزانے۔ نہ۔ تشی ہم؟ نہ، نہ، نہ۔ اڈے۔ واجہ زاہد گڑا، واجہ زاہد واسطہ چی کلویں؟ کیا؟ زاہد صاحب ہے جو زاہد۔ بحرنا ہے۔ او۔ کلوے بدے۔ ما وتا کہ بزگروں، دہکانوں، غلاموں، کاروالا۔ نہ، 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 تو میں واجہ ہے، واجہ تو میں واجہ ہے۔ تو میں دیرگیں ہمراہ ہے۔ و زاہدہ یک بیگامی بدے بگو، ماشاءاللہ تی باغ ہمشی آباد ہیں۔ تو گندا۔ سالوں کے، سالوں کے محمد جان، سالوں کے، سالوں کے، سالوں کے عمر جان، سالوں کے۔ مبارک منی عمر جان ترارا۔ وش۔ میں آرتی بیال کتا۔ اے مرد نام محمد ایں، اے دازنا نندوکیں۔ چار جا گندے بگو تو آرتی بیال کتا۔ اے، سائیکل شنگرن توکا اے کتینا۔ سائیکل ہمشو شنگرن توکا اے کنا شو صحیح بے بے او۔ سائیکل شنگرن توکا۔ آ بھئی ہمشی اتکگیں، میں پلین ہمشی کہ سائیکلاں کنے ہمدا گزیا کہ دیما راہ ہراب ایں۔ بلے من ہاں پادانی کجا تاں بلکاں۔ چاراں باریں۔ واجہ ای گز اے گز۔ شوکیں گز اے نا۔ بیایا۔ ای مات کینک اے، ای مات کینک۔ شی نام ما وا نزاناں چی۔ اے یک ایب، ایب۔ منی حالا ایب۔ باز وشیں یار۔ اے وجہ۔ سبرو چی اشان شان۔ پیش دارے میں نیت مرچیگیں۔ ایشے کہ ما ماہیگ گرگا اتکگیں۔ ماہیگ گلیں چاروکاں وجہ شاں سائیکل دا چیر داتاں۔ اے وجہ حال۔ او سائیکل دا چیر دے گتاں، تندا اسٹارٹ چیر داتا۔ نو ہمیں طریقہ۔ صحیح بے بے میں سائیکل ہم دایاں۔ او گار بی ہم شمارا حال احوال کنے۔ او گار بی۔ گلیں چاروکاں، ما ہمشی وتی سفر بنگیج کتا، یکیا بشانگے، یکیا مثالے سامانے، او ہمے طریقہ ما نوں رویں باریں یک بنجلے درگیجی، ما پکنکے کنیں۔ اور دام مارا گونے، داما ما ماہیگا روگا ہیں اللہ حکما۔ اور دام شیں واجہ گونے ظہور صاحبا۔ اور واجہ محمد ترا چادر گونی، شپا ترا مگسک نہ وراں۔ اولی گپا بجاں، ما بنیاد کہ تو چے گوشتگا، بنیاد تو گو منا چادر گونی۔ بشانک واجہ براتاں دستے نی، پدا ہم پریشان ہیں کہ منا بشانک گونی۔ آ اوڑے بلوچ زندہ باد۔ ابو صاحب نوں بارے نوکیں قصہ چی، نوکیں قصہ۔ نوکیں ہمیشہ میں واجہ پدا سسٹم مسٹم خراب تا، انی پدا چڈی لوٹ گئے۔ نہ چی بیال تا نوں؟ انی گوشت بیال۔ اے وجہ، اے مرد وجہ، اے مرد وجہ۔ اشی وجہ، یا برے آرت بیال تا، نوں ما اتکگیں ہما کور توکا نشتگیں، نوں سک دور اتکگیں۔ نوں گوشت ہم بیال کتا نی۔ گوشت گرادگا روگا ہیں، گوشت بیال کتا۔ واجہ گوشت بیار کتا نی، بیا سیٹ کنا کانی۔ تبلیغ روگا اولی پکنکیں کہ چوشیں عذابی من دیستا یار، توبہ۔ موسم بلے نہیں، ماشاءاللہ سک وشیں بھئی، انجوائے، انجوائے۔ وشیں کورے بھئی، نیٹی ادرے۔ یہ مڑتگاں اشنایا۔ ما ہمشے سئیں سے پاس ما کہ زندگی ءَ اے جاگہ نیاتکگیں، نشتگیں، تو چوشیں سفر نہ جتا۔ ما روگا ہمشی جاگہ کہ شپ کپی، اللہ بدا چی بی دیما بچارے۔ انجوائے کنگا شما۔ او منی طبیعت ءَ جستا مکنے، ہاں۔ ہر کجا ئے، اللہ ءِ میارے۔ وشی با مبارک منی سامر جان ترارا، وشی با مبارک۔ ڈگار ما سر بوتگیں، باز وشیں ڈگارے۔ ما ہمشیں اتکیں سالجائی جاگہ نامے ما سر بوتگیں۔ دار نی چنگ شروع کتا۔ اڑے تو مکا، مکا جاسم۔ تو دار چے؟ بیچارے، چا چما چیزا، چما سک سنبھالے، او۔ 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 شپ بو شپ۔ ہمشے قوم دار چنگیں۔ آ بھائی، سکیں وشیں موسمے سالجائی ءَ۔ باز سنسانی جاگہے۔ پارٹی بھی لوڑیں، اللہ حکما۔ ابو بھائی ڈبل گیئر جتا، ہاں۔ چے پارٹی بھائی آرتا آرتا، پرانی آس روک کتا۔ آس چون سوچگا ہیں ماشاءاللہ۔ ہمشہ آس سرا اوشتاتگیں۔ عبدالشاکر ہمشہ آرت تر کتا، انشاءاللہ پرانی آرتا۔ اور ما پسی شیر ہم دوشیں، شمارا شیر ہم پیش داریں، باندا شمارا پسا ہم پیش داریں۔ چون ڈولداریں زید۔ اوف، چی خوشبوئی، چی خوشبوئی۔ 14، مرچی چی 15 نی۔ آسے دیما واتا کتا وہ رشتگا۔ دپ دیمی منی سوتاں بارے بروان بارے کجا والا بروان۔ اے پرانی ہے۔ اے اچھا شمے پرانی بو۔ اے تیری۔ چلپ پگا توکا شو۔ تندوری؟ ہاں۔ تندوری چکن، ہاں؟ آس براس چو ترندیں۔ توبہ، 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 توبہ۔ شینی 5 منٹ بعد ما پدا شیا لیٹینگائیں۔ یعنی آس ترندا، 5 منٹ توکا۔ یعنی 5 منٹ توکا لیٹینگی۔ ماشاءاللہ، دمان سوت کی۔ سوت۔ انگا نمن نی ابو۔ ابو انگا اسی۔ اچھا، پدا نوں چچو منٹ؟ 3 منٹ؟ 3 منٹ بعد پدا نی دک کنگی ہاں۔ میں منٹ گوست چمی واسطہ پرانی ستکا۔ شبی پرانی یعنی چچو منٹ توکا شاکر تیار بو؟ کل ٹوٹل؟ 5 و 3، 8 منٹ توکا پرانی۔